واجہ پہ اللہ پاکیں بخشندیں مہربانیں ناما۔ نی ہمشیں اے دگہ باقی ماندہ چی کنیں کہ حضرت ہود علیہ السلام شان نصیحت کنگیں و سوج دئیگیں کہ اصلی اللہ شما ویل داتا، اے سنگاں شما دست وت تراشی و ہمشان سجدہ کنگے۔ اللہ تعالی شمارا درو نعمت داتا، روزی، زمین، کار، کشاورزی، او انچو شما کشت و کشار کنے، اے آپ، جو، کان، پر انت، ہور گواری۔ شما چے گوشی؟ یا آپ شمارا ہمے سنگ دیں؟ ہاں؟ یا شما زمینانی خیر برکتا ہمے سنگ شمارا دئیگیں، روزی شمارا سنگ دیں، انچو اشتر، مال، دنیا شمارا خدا داتا۔ زور، قدرت خدا شمارا داتا، سنگاں شمارا داتا۔ اے سنگاں اگاں قدرت بیتیں، شما وتارا وت اڈ کتگا۔ مجبور نہ کہ شما بتراشیتی۔ انچو قدرت بیتیں، وتارا وت اڈ کتگا۔ شما مجبور نہ کہ بے بتراش سنگاں دست وت اڈ کنے، بتا اڈ کنے، بے سجدہ کنے۔ شما حقیقی معبود اللہ تعالی، شما اللہ تعالی شموشتا۔ شمارا ہمائی اڈ کتا، ہما شمارا رزق روزی دئیگیں، ہمائی شمارا شفا داں، شما مریض بے، شمارا اولاد دانتیں، شما زمین، شان توکا خیر برکت، درچک داراں شما کشے، ہم؟ شان توکا برکت، کئے شمارا داتا؟ یا اللہ تعالی شمارا داتا، شما اللہ تعالی فراموش کتا کلا۔ شمارا طاقت و زور ہستیں، وتی زورا چہ دروگ گریبان سرا ظلم کنگے، گریباں چہ ملکا چہ تاچینتگاں دروگ۔ شمارا زوری داتا، مقصد اے نہ کہ شما ظلم بکنے، کہ اللہ تعالی نعمتانی حقاں پجا بیارے، آنی حق شمار دئیگ لوٹاں۔ اے نہ کہ فقط اے دنیا زندگی شما مرگ لوٹی، روگ لوٹی، دگہ قیامتے ہستیں۔ آئی بندگی ءَ ویل مکنے۔ بتانی بندگی شما اختیار کتا، آہاں وتی معبود خدا سمجھگے شما۔ شما و زانے چیزا، مزنیں مزنیں نعمت درو اللہ تعالی شمارا داتگاں۔ اللہ تعالی شمارا بخشتگاں، آئی شکر ادا بکنے۔ و شما اصلی معبود آئی ہیں، نہ سنگ و نہ سنگان شما عبادت کنگے۔ شما پرچے شریک کنے گوں خدایا سنگاں؟ اللہ دیما مردم سجدہ کنتے، نہ سنگاں سجدہ کنتے۔ وتی مراد چہ خدایا بلوٹے۔ ہاں؟ وتی خواہش اظہار چہ خدایا بکنے، معافی بلوٹے، چنچو شما گناہ کتا، چنچو شما ظلم کتا۔ اللہ تعالی بخشوکے۔ کہ تئی سر لازم بیتا تو اللہ عبادت بکنے، اللہ نعمتانی شکر ادا بکنے۔ یا اللہ داتگیں مال، مالیں کہ برکت داتا ترا، فائدہ ترا داتا، آئی عبادت بکن۔ افسوس، صد افسوس، شمئے عقلاں۔ شمارا چہ شتر تو شمئے اے کچکیں کہ یک ہڈے شما دستی دگہ کمکے چاروں کو باشت۔ شے کلیپا ما شما اسٹاپ کناں، نہ بل روگیں کمکے چاروں شے درگیجوں بارے۔ من دست لگے کمکے۔ کجا ما سپا اتاں۔ یعنی اللہ تعالی شما چیا قبول نہ کنے؟ گوشی شما مال و اولاد درستانی خیر برکت اللہ داتا۔ اے کشاورزی شما چیز کاربار درو شما باغ و است و باغ کاربار شما کنے، گندم کشے، چی کشے، شانی خیر برکت درو خدا شما را داتا۔ کئے؟ سنگاں شما را داتا۔ سنگاں اگہ قدرت بیتیں وتر وت اڈ کتگا۔ مجبور نہ کہ شما اڈ بکنے، شما اصلی پادشاہ و شمشتہ۔ شما حق بیتیں، بایدیں آئیے سجدہ بکنے۔ بتانی بندگی شما اختیار کتا۔ آئیے بایدیں شما عبادت بکنے۔ شما لازم ہے شما سرا کہ اللہ شکر ادا بکنے۔ اللہ نعمتانی حقا شما بایدیں بدے و اللہ شکر ادا بکنے۔ یا اللہ داتگیں درو چیزاں، اے پائدہ نفع درو اللہ شمارا داتگاں۔ افسوس، صد افسوس، شما عقل سرا، شما وت سرا وت رحم نہ کنے۔ شمارا چہ کچک گوشت شتریں، یک ہڈے شما آئیا دئے، آ وتی دمبا سرینی، مہر محبت شما جواب داں۔ شما کرا کئیتیں۔ ہمیشہ شما ہمراہ بی، کچک وفادار بی، شما را اصلاً جدا نبی، یا ہڈے شما آئیا دئے۔ سچ سچ بوشے کہ شما ہم یک کچکے چارے کہ آئی وتی مالک اش تو ویل نہ کن، دگر کرا نہ رو۔ ہاں؟ شریں شما یہ بوشے، شما دیتا کدی مرگ پرندہ بیتیں بتان دیما سجدہ بکن، یا مرگے پرندہ شما دیتگاں، اتکن سر وتی چوٹ کتا بتان دیما پرندیاں، مرگ و حیوان شما دیتگاں کائیں بتان سجدہ کنن؟ ہاں؟ بتان کرا دعا لوٹن؟ شما یعنی چہ چرندہ و پرندیاں چہ ہم ذلیل ترے، ہچ نزانے۔ شما چہ آہاں بے زبان ترے، آ بے زبان جانوراں بچارے۔ ہاں؟ شما ہنچو بے وقوف جاہل بیتگے۔ قوم جواب، قوم از ہودا جواب دئیگے۔ قوم وقت کہ اے جواب، چه جواب دان قوم؟ آنی کرا ہچ جوابی گوشی نیستا کہ جواب بدن۔ و ہمے ہبراں گوش دارگا، اے ہبر گوشگا آنی واسطہ عادی ہاں۔ آ عیش و ورگ ورگ فرصتی نیست۔ و ہمے پیما فکر نہ کتگا کہ چے کنگا۔ لہتیا گوں ہود گونا گوشت کہ تو اے ہود تو چے لوٹے؟ تو چے گوشگئے؟ ما وئی ہبر ہچ نہ سمجھتاں تو چے گوا؟ ما اگہ سلیں، ما اگہ سلیں گڑا ترا چے؟ ہاں؟ ترا پرچیا؟ ترا چی ایں؟ اگر سلیں، اگر شلیں، شریں۔ ہاں؟ اگر شریں ببیں تو اون آئی چہ نقصان بی؟ لہتیا گوشت، ہودا وتی عقل چہ دستا داتا۔ لہتیا گوشت کہ ہودے دماغ خراب بیتانی۔ حضرت ہودا پدا دومی رندا نصیحتا شروع کو۔ پدا لگے ہبر کنگا، نصیحت کنگا۔ ہودا ہمے پیما گمان کت کہ گمان کو ہودے وتی دماغ خراب ہیں، دماغ خراب بیتا تی۔ ما زانیں تو دروگ بندی ئے۔ بلا نسبت حضرت ہود دروگ بند کو۔ حضرت ہود علیہ السلام گوشت، نہ من گنوکی ہوں و نہ بے وقوفی ہوں شمئے پیمیں۔ نہ من دروگ گوشوں۔ من سچیں حقیقتیں ہبر شمارا گوشگوں۔ من شمئے رسول ہوں، پیغمبر ہوں۔ منا اللہ ءَ شمئے واسطہ ہدایت کتا۔ شمئے واسطہ منا دیم داتا، نبی کتگ دیم داتا، تاکہ من شمارا چہ سلیں چیزاں چہ دیر بداروں، آگاہ بکنوں۔ اگر شما چہ سلیں چیزاں چہ دیر نبے، عذاب چہ اللہ بترسے کہ آئی عذاب آیگا ہچ شک نیست۔ اے قوم، منی ہبرا گوش دارے، من شمئے خیر خواہ اوں، خیر و برکت لوٹوں۔ من نہ لوٹوں شما عذاب بگندے، شمئے سرا کچھ مصیبتے بیتیں۔ اگر منی ہبرا شما نہ منے، شمارا وتار نقصان بی۔ قوم کدی چون ہبر اشکنگی ءَ، اے تذکر ءَ کہ قوم ءَ گوا کہ بلا نسبت گوشی تئی دماغ خراب ہیں، تو گنوک نی سرا برابر نہ ہے۔ آنی گوش کلاں چہ ہبرا پر اتن، شیطان چو نہ کتگ اتن کہ حضرت ہود علیہ السلام ہبرا گوش بدارن۔ آئی ءَ غیر چہ دنیا ءِ گپاں دگہ ہبر شنی سمجھا نیاتک۔ آ وتی ہشتر و اسپانی، محلانی، باگانی و کارگرانی تعریفی کت و خوش بیت۔ حضرت عاد گوشم۔ و ہمے پیم مزہ زو دین ہبراں اشکنگ واسطہ اصلاً آئی وقت نیست۔ چہ دینا عاد کلاں گوشی بیزارا۔ آئی ءَ کلاں مطلب چی ءَ وتی زندگی ءَ پر ناز و نعمتیں خوشحال ءَ دگہ گوشت دگہ موت دگہ نیستیں آئی ءَ۔ مطمئن نہ کہ ہمیشہ واسطہ زندہ بہ بی۔ کدی موت ہمشی ءَ کئیت و اے خیال توکا کہ من دنیا توکا دگہ ہمیشہ واسطہ ہستوں و ہچ موت فکری نیست کہ چے کنگ لوٹی کہ ہچبر یا لمحہ چہ اے سوچا چہ فکرا چہ مرگ فکرا نیا۔ و اللہ تعالی پیش دارگی کہ قیامت قائم بیتیں، میدان حشر برپا بیت، واجہ اعمالانی حساب بیتیں۔ ہمے پیما کہ ہچ کار شمار کنگ لوٹی کہ دین نیمگا شمار آیگ لوٹی، اسلام نیمگا۔ گڑا شاں حضرت ہود ءَ گو توبہ بکنے۔ چے سوچ کنگ ءَ تو؟ عیش و آرام کنگ واسطہ، ورگ نوشگ تو سوچے تو آدیگو یا نہ، لیب و تماشا کنگ ترا فرصت نیستیں۔ ہمیں سوچ کنگ۔ حضرت ہود علیہ السلام نرمی سرا، حضرت ہود برابرا درستیں قوم وتی سمجھینت، نصیحت کت۔ پہ نرمی، مہر، محبت گونا اللہ تعالی دعوتی دئیگا لگے وتی قوما، مگر اشانی سرا چے اثر بی؟ اشاں از بس کہ گناہ کتگ، کتگ اشان دل سیاہ بیتگ، چو سنگ پیما سیاہ۔ و حضرت ہود علیہ السلام بلا نسبت گنوک سمجھے، اشت وتی عقل چہ دستا داتا۔ ایمان چہ نور منور کنگی نہ آئی۔ آ ہم ہمیں پیما ایمان وتی روشنی توکا بیا کہ اشاں گناہ توکا، ظلم توکا ہمیں اندازہ گرفتار بیتگ، شیطان ہنچو تار مار کتگ تن شن دل چو سنگ پیما سیاہ ترتگ۔ حضرت ہود علیہ السلام گوشت، اے قوم، باندا تک شما منا وتی برات سمجھتا بیتا، ہاں؟ و دوست سمجھتا بیتا۔ ہنی منا شمشتہ شما، و منا وتی دشمن زانی۔ اے منی براتاں، اے شمارا بوشوں۔ شما منا چہ ترسے؟ پرچے شما من دیما گندے تچے؟ یا حضرت ہود دیت تتکن۔ او، ترستن چہ ہودا۔ کہ آیا شما منا گندے تچے کہ آیا من شمارا نقصان دیوں؟ پرچے شما منا گندے تچے؟ یا من چہ شمارا چے چیزے لوٹوں؟ اے منی براتاں، من شمارا نصیحت کنوں و من شمئے فائدہ لوٹوں۔ منا چہ متچے، بیا منی گپاں گوش داریش۔ و وت قوم کرا ہرچے بیانی کو، ہن دل سیاہ ترتگا، اشی ہبر کجاش گوش تو کرا، شیطان چے کاری نہ کتگا۔ محنت و مزدوری، ما وتی محنت و مزدوری مزدا چہ خدا لوٹوں، چہ شما نہ لوٹوں۔ شما پرچے چہ من تچے؟ پرچے ترسے؟ اے منی دوستاں، آیا شما گمان کنے کہ من شمارا چہ اللہ چیا شما ایمان بیاری، چہ شمارا شما مال و اسباباں پچ گروں؟ نہ، شما مال دنیا من نہ لوٹوں، شما وتیگاں، شما باغ و زمیناں من زیروں؟ نہ، ایشاں ہم من نہ لوٹوں، ایاں شما وتیگاں۔ شمانی عیش و آرام، عیش و آراماں من لوٹوں، ایشاں ہچبر من چہ شما نہ لوٹوں۔ قسم خدائے کہ اگر چہ شما من، شما اللہ سرا ایمان بیاری، شما ہچ نقصان نبی، بلکہ اللہ تعالی شمئے عمرا دراج کنتیں و شمارا مال گیشتر دنت، شمئے مال توکا و اولاد توکا خیر برکت عطا کنتیں۔ شمئے زمین، باغ، کشاورزی، باغ، کاربار درو خیر برکت بی، گیشتر ہم بیتیں۔ پیداوار شمئے زمینانی درآمد گیشتر بی، کہ زمین شما کشت و کشار کنے، کشت کشاراں خیر برکت گیشتر بی، ترقی شما گیشتر کنے، شمئے جسمان توکا سالم تر شما بئے، قوت شما اللہ تعالی شمارا گیشتر دنتیں۔ اے منی براتاں، من شمئے پیغمبروں، رسولوں۔ پرچے حیران حیران منا چارے؟ پرچے منا گندے تچے؟ ہاں؟ اے ون تازگیں گپے نہ۔ اللہ تعالی حضرت نوح کہ شمئے پشتیں، کہ شمئے پت و پیرک بیتیں، کیا پرچیا پیغمبرے نبیتا؟ پیغمبرے بیتا اتکا، کیا پرچیا آئیا وتی قوم گوشت سمجھینتی کہ آئی ہبرے نگپت؟ ہاں؟ آئی قومی وت ترسینت، لیکن آ حیرت کت، حیران حیران لگتن چارگا۔ پدا منی نبی برگا بیگا پیغمبر بیگ واسطہ پرچہ شما تعجب کنگے، حیرانے؟ اللہ تعالی ای قاعدہ کہ شمارا شر بکن، شمارا شر راہ ہدایت بکن کہ یک شما کرا بیت، شمارا سوج بدن، شما راہ شموشتا وتی۔ وقتی کہ اے ہبری کنگی شروع کتاں، گڑا اے ہبر شری سرا پتاں ویر کنے، اللہ تعالی وتی رسول نیمگا بیائے۔ ہمشی ذریعہ وتی پیغامی رسینتاں کہ اے اللہ تعالی انتہائی محبت گونا کہ پیغمبر وتی قوم واسطہ، وتی بندیانی واسطہ پیدائی کتگا کہ رسالتا شرفا ببخشی وتی قومات کہ من شمارا سوج بدوں۔ ایشی چی گیشتر نرمیں ہبری کو، نمونہ نمونہ نرم و مہر محبت گونا لگے ہبر کنگا، سمجھینگا، نصیحت کنگا۔ اے قوم، شمئے کرا، شمئے پروردگار نیمگا چے اگر شما نہ سمجھے، اللہ تعالی گڑا شمئے سرا گڑا قہر نازل کنت۔ اگاں آئی ہبرا نگرے، آئی ہبر سرا پرچے شما حیرانے؟ آئی شما یعنی نزانے؟ اے نوکیں ہبرے و نہ۔ قوم آخر تنگ اتک و جواب دات۔ جواب دات۔ قوما حضرت ہود نصیحت وقتی کسی جواب ندا، اشی گوشگا لگتاں، اے ہود، مئے معبود، مئے معبود ترا چہ زہر انت، زہر بیتا، آ ناراض انت چہ تو، آ زان کہ تی عقل ٹکانہ سرا نہ۔ اے مئے معبود ء غصہ توکا اتکا گوشتہ کہ تو چوشیں رنگ رنگیں ہبر کنگئے، اے تی عقل شر نہ، بلا نسبت تو گنوک بیتگئے۔ حضرت ہود علیہ السلام ء گوشت، اے شمئے معبود نہ، اے و سنگ انت، سنگ انت گوں شما ہبر کناں۔ اے سنگ ء مورتی شما وت اڈ کتگاں و شما وت دستاں گوں اڈ کتگاں۔ ہاں؟ اے کجا ہبر کناں کہ شمارا نقصان رسیناں؟ اشان نہ ہچ نپ رسیناں، نہ ہچ ضرر مردمان رسینت کناں۔ اے سنگ ء مجسمہ شما اڈ کتگاں، شما وتی خدا حقیقی شموشتہ و نہ خدای نیمگا روگے، ہمے بتانی سرا نشتگے۔ اے منی عقل خراب نہ بیتہ، اے شمئے عقل خراب بیتہ کہ شیطان شما را رد داتہ۔ اصل ہبر اشیں کہ شما وتی عقل چہ دستا داتا۔ شما عقل ٹکانہ سرا نہ۔ شما دل از بس کہ چو سنگ پیما سیاہ ترتگن کہ ہچ ہبر شما دل سرا اثر نکن۔ منی ہبرا نہ سمجھگے شما، نہ پہمگے تی۔ اشی ندروں مزن بی منی کلام ہم 25 چنتے۔ سلامت باتے۔